ان جا پيارا ڀاء، اها فاطمة الزهرا رضي الله تعالٰي عنه جن رات جو عبادت ڪري ٿي، هڪڙي رڪعت مڪمل ٿئي ٿي، ٻي رڪعت جي تياري ٿئي ٿي، اذان بلال ڏئي ٿو، الله اڪبر الله اڪبر الله اڪبر. امان سائين جي اکين مان پاڻي نڪري اچي ٿو. عرض ڪري ٿي، يا اله العالمين فاطمه کان ڪهڙي غلطي ٿي آ؟ ڪهڙو قصور ٿيو آ جو فاطمه کان ناراض ٿيو آن؟ هڪ نفل به مان رات جي اندر ادا نه ڪري سگهي آن، رات ايتري ننڍي ڪري ڇڏي. او منهنجا پيارا ڀاء! سوچ رک، سمجهه رک، فڪر رک، الله جو ذڪر سيني ۾ رک، زبان تي الله جو ذڪر رک، دنيا جي مال اولاد جي اندر غرق نه ٿي وڃ.